ڪور ڪي ٿئي، ٻيهر ڪنهن ٿئي نيڪ ڪي پڙهوڙي ڇوڪرو پڙهوڙو جو ۾ اسان جو پرڳڻي ۾ پراڻي گنات پيت پڙهوڙو هي ڪي ڪل ڪل هاري ۾ ڀوپا پڇ ٺوڪي ٿي ٻيجي پرڳڻي ۾ ڏسان جيڪا نيڪ ڪي پڙهوڙي ڇوڪرو پڙهوڙو پڇ ناناڻي وارو سر ڦري جا سيرو ته اصل پراڻي گئي گناتي سنگت ري ناتان تي ماڻهو وارو مال ڦري گيو چپ وٺائين چاٽان تي. ڦرائي مرغي مٿا ڦيريا، ٿرين پراڻا گنات ٽوڙيا، کٽ تي ٻيٺي پڳ ڌوراوي، سيوا سٺا طعام کاراوي، راکي چار چار اوسي چا پاسان تي، ماڻهو وارو ماحول ڦري گيو، چپ وٺائين چاٽان تي، اصل پراڻي گئي گناتي سنگت رهي ناتان تي. هن مڱڻا ٿي پيا هوٽل تي، چانهه بسڪيٽ بوتل تي، پڇي پئي ٿو اونهان ۾ ڦيرو، فيصلا ۾ ڦاسي ٿو گانرو وڏيرو، ٻئي گنات ٻاڙا ٻولي اٽڪي پيا اوطاقان تي، ماڻهو وارو ماحول ڦري گيو چپ ويٺائين چاٽان تي، اصل پراڻي گئي گناتي سنگت رهي ناتان تي، ماڻهو سکيو سورو اهي ڀلي سنگ اهي ۾ نيڙو اهي ڪم ڪيرو مانگا مانگو معنيٰ دلال. ماڻهو سکيو سورو هئي ڀلي سنگ اهي ۾ نيڙو هئي حق سين ٺاهي مانگو ٺاهي روانو ڪرسين لاري چاڙهي پٽيلا نه پڪا ڪريا ڦي گنا گوسين پئسان تي ماڻهو وارو ماحول ڦري گيو چپ ويٺائين چاٽان تي اصل پراڻي گئي گناتي سنگت رهي ناتان تي. مھرباني ساجن ڀائري. سپاهي ڪنھن سچ ڪهان ٿا. رامو راڄ ري اک ۾ ٿيان ٿا. سچ اھڙي شيء ماڻھو نه مچ لڳائي ڏي. پر ڪنھن ٿا کوڙيو مرض مال ۾ آئي تو مڙکٽ ذات رو ڏنڀ ڏي. تو رامو سپاهي ھون ڪياڙي وارو ڏنڀ آ. سپاهي ڪنھن سچ ڪهان ٿا. رامو راڄ ري اک ۾ ٿيان ٿا. ھٿ ڪنھن تي ڏي پيو سوچان. ڪنهن ماڻهو نه ڪو تو پهچان چلهي چلهي رو اڄ پٽيل ڀيتي ڪو تا باتان تي ماڻهو وارو ماحول ڦري گيو چپ مٺائين چاٽان تي اصل پراڻي گئي گناتي سنگت رهي ناتان تي بول سناتن ڌرم ڪي بول لالي احمد داس ڪي بول مجن داس ڪي جي هو مهرباني.